کیچ ءَ پاکستان ڈپلومہ انجینئر فیڈریشن پنجگور ءِ آرگنائزر عبدالرؤف گچکی، ڈپٹی آرگنائزر سکندر علی، سب انجینئر نذیر احمد، سب انجینئر گہرام گچکی و ایدگہ ڈپلومہ انجینئراں تربت پریس کلب ءَ پریس کانفرنس کتگ و گوشتگ کہ مکران ءَ ہوار بلوچستان ءِ دگہ دمگانی سب انجینئرانی پوسٹ 11 گریڈ ءَ چہ 16 گریڈ ءَ اپ گریڈ کنگ بہ بنت۔ سب انجینئرانی واستہ سروس و اسٹرکچر بحال کنگ بہ بنت۔ سپریم کورٹ ءِ فیصلہانی درچ ءَ سب انجینئرانی جیڑہ گیش و گیوار کنگ بہ بنت۔ چونکہ اما سب انجینئر شاہ کہ پاکستان جوڑ بوتا، ما 11 گریڈ آئیں، 11 گریڈ ءَ پدا ریٹائر باں۔ نہ مرا ادا سروس اسٹرکچرے دئیگ بوتا، نہ مئے سروس رولے جوڑ بوتا، و دگہ پروفیشنل الاؤنسے مرا دئیگ بوتا۔ ما و ہنچو پسماندگی ہمرا موجودہ گورنمنٹ بہ بی یا کہ گوستگیں گورنمنٹ بہ بی، امے مسئلہ